بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. زيت ودت خو ما زيت قدر خو مهيراج سنا وتتخيتا تزاخج دفو قوم سلام السنا يبرد خو هو جامت حجي فرد خو زاج خاتم حج خو مبرور سعي خو مشكور دعا خو ايتلاينا بايتبه أبزاش نيو مهير راجبه نتلام دقونا مهير راج زنام كرارت ياشازال أحطان حراري بروفيشنال خبيراج دايوتوا كوتان عرف قداروت ملبرني أوستراليا بي شيشتان أمشنا حفتوا جيبتي يخنالوا كالاحتخو إن يبح يخني. السلام عليكم. HPN أو أنت حرري بروفيشنال تكاثرات زال جيلو يحيقن ما يتخيط ليو جيل ليم دان دي ألتا بري كفاج زيتا يونت زيتا وكانتا أخا وقتي إسبل بلات باد بزال ناج أحد أبابي مكلح كرات سخانة بينا وقتي بي أزيباي سينا يي كراتو متماج ليزي كفتو دان دي فزبي يتكيل تال تكاثرات سوم كل حرري أزيباي شو يسام تزال تكاثرات يخونيو كزمان زلانتا HINTV يي أزيباج حف زايلو حدفوا مبولد لي خشو التايو تكاتروت سو زي إساساج بح يترائما يكرب لخو كيسي دايوت سو من يمسل الناراو مسابه نتقتاتلا. I'd like to welcome you all to the Harari Professionals Network 2016 conference held in Toronto. The long-term goal is to create networking opportunities for Harari professionals in Toronto and also upcoming Hararis in Toronto. We have six fabulous speakers from all over the states who are here to promote our identity, they're promoting our heritage and also discussing topics that are relevant in our community. I want people to have hope and to feel like they're part of a community that cares for them and that looks forward to their professional development. You go out and network, learn from other people and build relationships. Everybody in your network, if they look like you, then they all have the same information. But you have a network of people from different backgrounds who know different things at different age, then you have their experiences. You learn from different people. Don't be scared to ask people questions, because asking questions is how you're gonna learn. Does anybody know what this is? Anybody? Resume? Wrong. It's a treasure map. Everybody in the world is uploading the maps that they've found to the internet. They're indirectly telling you where the gold is. The treasure maps are all around you. You have to keep your eye open. You have to recognize when you're seeing one. The point is you can either pave your own way or you can take a way that somebody else took already. Welcome to the stage, Hanan Sharif. Why should you care about the Rwandan farmers who were struggling to farm on hilly lands? These are not just faces of poor individuals around the world that you sympathize with. They are faces of people you depend on, regardless of who you have become as an individual. None of us would be here where we are without the effort of others. So if we depend on others to take, then we need to give back. So let's do it individually and together, because at the end of the day, we do depend on each other. The pursuit of happiness is about finding meaning. It starts with my why. Why am I doing what I'm doing in life? When your why is meaningful, you are pursuing happiness. It is only when we risk losing that we truly are open to the possibility of winning. Throughout this journey, you have to find your determination and you have to find your speed to keep going. So keep it positive, validate yourself, work on finding your meaning, and always keep moving towards your goal. Sabri Ali. I don't know if you guys caught the beginning of that, but that was The Rock's entrance music. When I think about The Rock, what comes to mind for me is confidence. His confidence and his energy. And that is the kind of confidence that we need to approach our lives with. Take on life's challenges with full belief that, you know, no matter how difficult the feat is, one way or another, inshallah, you will persevere. Jihan Abdul Wahab. If you spend your entire life living in the same place, your understanding and your perception of the world is limited to the circles that you mix yourself with. The more you travel, the more countries you visit, the more your biases are washed away.
you begin to think from not only a national perspective, but from an international viewpoint as well. I challenge you all to look beyond the Snapchat pictures and Instagram posts and see what is really truly there from these beautiful places. The world is your home. It is the awakening in the inner depths of your heart that awakens the realms of appreciation of your own strengths and values. If you say I can or I cannot, you are right. To be activated or remain inactivated, that is a determining factor. Education is not expensive. Ignorance is darkness and very expensive. Go out there, get your akhirah as well as your dunya education. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. My name is Manal Abdul Jaleel. Hi guys, Sumay Amal Fatin Tang from Melbourne, Australia. My name is Maha Muhammad Yusuf and I am a control systems engineer. My name is Hidayah Jamal. I'm 24 years old and I'm a doctor. I would love to just congratulate the crew for holding our very first Hararian conference. Congratulations. What a wonderful opportunity and what a great forum for us to connect. Keep supporting one another, to keep uplifting each other. When you stand together, when you unite as one, Gidir Shashbahana, and I'm so happy for the first conference. I think it's our duty, you know, with the opportunity that we've been given, we want to make something of ourselves. Be inspired and get ideas and to reach for the stars. We have come so far and it is not the end. So proud to call this community my community. The Ikhistamin Abdallah Kurtu Award. Her passion for volunteerism extended to the Harari community, and she was the prominent figure to assist many Hararis that were immigrating to Toronto at that time. HPN would like to give this award annually to someone that is committed and passionate about community work. There isn't enough word in the English language to describe my mom and her effort. The award of 2016 will go to Hassan Abbas. Extremely humbled. Since seeing what Amina did for our community and just being the first recipient of that award, I'm speechless right now. It's important for the youth to believe in themselves and to dream big and always to contribute back to their community. Probably the best Harari event I've ever seen. It was lit. Something that I'm going to remember for a very long time. The future of the Harari community and the youth is in safe hands. Everybody's just so positive. People feel elevated. You missed out if you didn't come. آخر بيم تيتخون قديرهم ألا زقدره وعرف إيدو حنبيلي أوربي حلف آشخو كلانا حوجة متو حراري أحد نت أفوجة وحراري ساي أفوجة داي بيزاشو عرف بي زد كورسا وقبع نلقونا وك الحتيقو إني بحيقني كلانا برنامج زو قبع. الرحمن الرحيم أوري محررات نواي سنا وحيجاي سنا مشازال خوبة تايبي سائر رفيقني لخو كلانا كدا هوجي ملبن مغالبه كو تفوچاش ما بين بزخان عرفا وزتوا كارولنا اشلي شكري نغبي ما كو زغربوم محر شاوري اي سيو اي قداچو كيسي موني كيسي فتح سراجوا جيستي منيرا يي عرفا ممكن تبغنيوا نتيبره هنا ما بيقلبم جيستي منيرا جيستي منيرا هو جيز خان عرفاو متوكر خوبه فيز بشكر كي لغبن نقدا من انت كي لي كدوخ غزمان خش من كنت من انت زخش بي عرفه بي وكو انياج مسام سينبي. بسم الله الرحمن الرحيم. هو جي عرفه فيز بتسلال امام بي قدري بحل انا وان حتى ان غزمان خش ادك لي قدم ان شاء الله جيسو بجي حتى يزيد في تاعتنا سكت يوم حد بسامت ما احد مخنانتا عزوزلت حوجي الناج وقت زين حلف انا ارجو من جيش ديك زال جيله وقت طبطب موشا الناج احد مخنزنا زياج كلي قدري تاع زال وقت طبطب موشا غزمان حلي زوتا. شكرا جيسي منيرة. أوركسوم أفوجاي سنوا كلو وتنياي سنوا زهي نسا بجيه غرا كحتاي سنة إيك أدنت بين ريومينا أخاش أخاي إيك أدنت بي بزاقر كوتا متبزيادة مثل نال
تندي بحالشي عليك حتاجوخ يا تايبي تشاحل بومي لحدومك اللي كد لي زال فوشا وتني ويلي توكتا من تتري عشر قل بي الى حوج تو نو كازان كنت لي جاتش نارو زخا كوسوزو ان حوج نخنم ام بي قد الزخان زخاناتهم حلو والا لكن بجيح امام بمور كلي قد لي طال الى ما يترين زال بجيح كعتاك بارتيسيبيت اشو نارغرا امان كنا السبب زوم كل غروم لي جاتش متزيو حتى يوم حرفكم اللي متقزي كل غروم غرغاره في شي يحل اخا حاج ابو تشاك زلا قطايو اناش محيغن فركانا مسبد لك نغرا كلي قد لي طال حالي مستنيا لي طال مستنيا جيستي منيرة فيزبي شكرا شلشاخ يوقت خشو مستخشما هوجي يم بحري رزينا لي لو خشو حلوف موشابي دي بمترقف خشوي شكرا يقبلش كلي قد ليخ حلوف تاش عزاش كي ولتاش لي مشاوزة لبوت طيبي دي متيال خانة جرام لو خش مني نبري كريكت الله بايغرا جي ولداچو حي روحو اترسو بمساعده الخبه الطيبه هوجي اناك تلتا احدثم جيسو طبيا شذال سويلو اناك اواي سنبجي قبدني وشياج اماناك حلبنا هوجي اناك حلف انا نغرك كريكت لجيسو من برتسو قشتا بتا بخونين كلهم ان خو كفتوما تحتح بلوما من تاكات فركو دخشي بارتيسيبيت وشوت الى خام الله بجن ينسيب صدخون لي خير جزاء السلام عليكم ورحمه اللهم جن إن شاء الله يوي مسلم حريرة بن ترايما خام حجيس بن الدابليما يي نسيبو حجيس بن نتريق بلي نياشو مهدي نبوانا أخاشليم اللهم جن أخام حرري حدنا تفوشا محر الشاوري كرسي ملاك توقفون يرقبكما جي سيفة حسراج واتي ترازا خطبي أخا كوتان جرلي مسامة سنانتا أفوشاش حلوف زي وقتي شيشتبيم نارنا اخو اكتبي كوت نقنمام من انت يتريخ ذال كلي قد لي خلاي سيو من كتبي انت نسام تام يكفوين دي جامع احد يزينا ناشا زانا السلام عليكم ورحمة الله كل بيفز بتسهيل ذال شينتا نرابي ذال نيو ذاقا كت هي كوت تانجر احد بهم موش زنا يا انت ما فز بتسهيل ذال شينتا انا لا ذاق شي كل فاشا ذاق شي حال نارقر كله بي سوزنا سبيشالي كاتش بيزال أخي وقت بي فرق البازار وقت انتا من لي توق نوك عزانا كنت نسام عزانا كنت بعد حالت سو اتناوت بحل زوك السوم أي وقت اتناوت لي فرق زال انتا ما سوزناو بعد بيزال سوزناو يسلتا زال سو حل نارقر كاتش بيزال ناش انتنا كاتش بيزال ناش بجيشي موشن فرقانا حد بي مدلقن فرقانا ما إنيا شل دلقنا نارقر أسوزنا أحد سوهم زقال ناشومينا روحزنا وزقال موشا بلاي على أحد سوهم زقال ناشومينا ما آن الازاخ بليس أخذهم حلوف آشازاخ الدبي زالو جاي ولداك ليم كاج بيزال ولداك ليم أمريكان بيم أوروبا بيم كتا بيم زالو أج من اللي شيش تحرط حمس تتاي ترمدنا ما انتزال نيو ما أحد طبا مخنا يتخيش بازال وقت انتا أخا وقت زونتا أخف رجنل أخ أسوزنا ونسلتا ألاي فايدة إلام مسامت سنة فايدة إلام مسابي عرفاو إيدو مقدرزو حد فايدة إلام وان فايدة زو بعد بزال سو مسلت ما بعد بزال سو متقانيا أنت أخ وقت زو أنت فرقنل وشكرا شكرا ساي هرري أفوشا ساي أفوشا كرسي ملاكيت جيستي منيروا حراري حدنا تفوشا كرسي ملاك جيسي فتحي وقت خو مستخوبي اللهم قني لخوخ هلو خونتا ييلوخ مسراج حلبة كل زنام فريق بايت حلبنا تستي متبه ملتا بجيشي كلي قد لين كورونا حل ومسنا جمي فريق زال بتا جمي بيم فريق لكتا لخو حلو في الزال نتشكي نبري بنيميل ما اللهم قن يكو زال مناسبة بي علي وقت بني ترايك اسي الله لا يمانع بيت بي اطلع يا خوخ Oh, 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 oh
نسيت الكاب وأدري أحدنا التحت زيتي سبر يمبرو يمبرو زيكرا زيكرا الكراب نمري يمبرو زيكرا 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 الكراب نمري نتويتن نتويتن تويتن هرري ودي نسيت التعب وأدري أحدنا تحت زيتي سبر يمبرو يمبرو زيكرا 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 الكراب نمري حكزي موت به حسر غاري عمدي بزيني سير غاري حكزي موت به حسر غاري عمدي بزيني سير غاري لون السامة لون التابل حيزي لا أنت كبر لون الكحمة نو في قبل حلي سنة وعلى السامة هنا التابل حلزنا أنت تمر هنا الكحمة وفي تمر ولا رينا I'm
حتى زيتي سبر يمبرو يمبرو زيكرا زيكرا الكراب نمري يمبرو زيكرا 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 الكراب نمري متويتن متويتن تويتن هرري زيتي سبر يمبرو يمبرو زيكرا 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 الكراك نبري حق زي موت بير حسر غاري عمتي بزيني سير غاري حق زي موت بير حسر غاري السلام عليكم ورحمة الله وبركاته زيت وددقو خنجة حيجاي السنة ييت روزاقو أرى زحرقي ولقت أرانتا يي أربيم أمسنا لفايدة زالاو نلمدبا زنوك أو يوك زال بنوكبا زل سمن يوم نسمبا أرى يخوني وقزمان بي سبلبلات داي حواز كاماتشو نقدنت بي نفير بازان موي وتنياي سنة بهم نتلام دي بخزانة الرانتا خنج حيجاي سنة نياج بحور وقتي هلفتاشو قدر بح نتحب رخونا السلام عليكم ورحمة الله وبركاته خنج حيجاي سنة أمشنا تل تاريخية چوكتيو كم زحتين بكلاوا ستيناج بي ميقل بجي حرارياج بيم نسمع زنارنا چوكتين تي امشنا ظاهر زي ممشاو مشيت بايتيو يكنزالستا احر زو بيز طورتلوخ بجي هنتا يليم امشنا هفتيوا جبتي من ناراو بياني اشل النزال حل قرا زك اعرانوا زشي خلانتا هوجي نقدزنا امشنا وميقل زكاننا اشبه احد زوزتا
كيسي عبد الخفور او قرة أستراليا ملبورن مقالة زيارة زاشة بي وقت بي استوديو زنبي مترخب بي حلف زاشنة وقتيو مني مسلين ناراو ميجل تاين دورزو قبع نلخونوا مس بي نتختاتلا. السلام عليكم ورحمة الله وبركاته. خنجة هي جايسنا هوج محرير زنبي كيسي عبد الخفور محمد او قرة نياجبه استوديو زنبي حل كيسي عبد الخفور او قرة امشنا وزكانا ناجبه احد زو زنارة امشنا وقت بي زنارة حالتاچوا امشنا ملي كانناو زقه بحلو في اشلنا حلوا قدر بيت تختاتلوناو نتحبرانا كيسي عبد الخفور او قرة مفير زناو مقدر خاما نياش بح ستوديو زنبه مترخب خابه حيجاي سنسنبه اللهم اغن كلاقو أستراليا ستيش خليخ أستراليا بزال داي حواز زنوا باز زوخ مكتب اغن خا. السلام عليكم ورحمة الله وبركاته. أهلاج أن أستراليا ديش خو أهلاجون بشبش انتيو او که از آخر مرینیا چون بچه بچه انتهاو بار دوم آور برخه اهل آچون تست برخه تست بده که بلون بعدوم حد حد لی الله است و فتح زال باج امام بی یعنی میتونم خطر ما یوال لون زال که دکل دتای تلگود خانگرام سلیت آچولون الله مگنی لی حافظ دنیام شاشو اهل آچون زیر قبل نسا خدیشی زو هی امش نسل امش نزاد فز بت آبیک شی انتی وسو جميم يو ديزانتي موك اي خشالو يي امش نذاتو حقيقه زو يوك زال سو اخا منشا زي حفزاتي باينو من اين بحفاتي ما ناج انت يو موك عليه كل سوم يعني يو كامل حالتي بلاي كل زوم قال زو بحال بعد انت اخا هي امش نذاتو تنساش يا زاش اساس زغناش لي زال ما حلو يوك اللي ما فراكو سالياج أخذ ذكراش به بدري باشا يحيى اسماعيل رطبون أستاذ يحيى واشيش تدنانتنا ولكن كل جاي والديم الناجي زكالح نساك لا حصو تتأنا ما زدياش ما الناج بحلوف زدلقاشون بشبش انتيو كل زي ليم قلتا أقباخ لكن أحد أحد لي هوجي خمسين أو أمز خان وانتا ما بجي شيرا سازاخ شيم حالي ترسا سازاخ شيم حال يلي بايتي مساز النار ناتوا سمزي وزلك اكل خويا جموم حفو ياشفين كتما ازياش فرق زينوبي انز قبل خطايو يك نكتا كزمان حلين قيس عبد الخفور امشنا زنارت بزمان بي زنارة حالت مني مسلي النار ازوسا هاي زلاس وقت زون نارا الناشو مخا اخذو طناش ودلاش النار تينا تيناج لوزالك دينا ولكن زت حسابينا قدير شيء زو خنتي يتري أنا زنار أنا أحمرج أبو شاي سيو طب يك دلاغا وزك دلاغا وتسيادو إن دو شاي سيو لحم دلاغا لحدو الناج زلل نكتب تشيحنا ما كرنا لا حكومة قرب دليم كيما النار ينام لا بجيه قرب دل زك أبالا بين الشيء بجيه شيء حل يسا الناج سو كنت قبل زانك أدا تبتي من موش حل بنا الناج قران جاي بألف باء بأيكس وقت جوفا بينا أخام زوك الصو ويجاج حاسنا ويجاج حاسنا ألف باء ب قران جاي ب يعني النظام ب يتلم دوزار ملتاون الجيب ألف باء إلزالو كذا أمتاش فجال يشي مخن البام أحد قرب دليم أواسنا مدرسة محرة وزوزو منجسك لا يكذا كافر خنا لك لا يكذا والداس بجي زنا محروم زخان نبي وقت النار بالذات الزراعي بيزم ان دو شاي سنا نادر النار اما اخر محرز قلاج اطابني حل اطابني شو تحلك زالاش النار يزم خذت حسابنا من ناشانا ممكن ناشانا بانا ما وكونت جبل زانا خامفز بيوقفاف النزناره يو بدري باش النار اهتمام زو الناشم تشجيعاش هنا ما مس من موش على البنا
يسا جاي أهل المدرسة أبادر أفوجا شليت إذا المدرسة عالتي وأنا خائي أسن نخزاق نكا نكا أشلوه لك هي يومية ببجيش يدلق نارا وأحري ببجيش يدلق نارا ساتي بي يكون تعمل لكن حابو لسنان حابو زوج فون مدوك بايت الإجيبتا يلا بايت يا خا تسامت نوع من عشنا أباي سناو أزوسا أبا زكريا حامز زالباش أبا عاجي ممشاش زالباش أبا دير أفوش اللي إكداش نارو أحلي مدرسة يلا زال حدلي مدرسة كفتو ما قدير مقالة قدير مقالة بكوس تيغارزو أول كوس تيغارزو به يتليم دي إتلمت نارا أزي مدرسة يستونا قد يستونا قتلة طلباشنا أزياشم أتحيبرو نوم بجي قلقي بحلة خانة بايونا يسا بحلة خاينة إسايونا بحلة كلا حسناو حف موشة حلف موشة جيبتنا كلا حسناو كل مدرسة بزال تتأس بي يعني مدحان عالم بزال على مدرسة من كحسوا راس ما كنن بزال كل زيوم كل زيو يعني كل يو على نجرزو أبزح زيو تكيبلوما لجيوا كحسوم سلف بوما كل زوم الناس ما يبقى خانة أمشنا كشكشتي هلو فسائلة هلو بيقدور وقتين تا كتب تاشازخ كيس بي ميقل أمشناو زك آنا ناج ما ناج النارو اسك آنا نبحر ليخ ما ناج النارو زد دابلاج أمشنا زيخ خلاج ندين ندي أساس زيقناش حرت حمس تنارنا يزوم زيت حسب يوم من بينتا والداي سنة مدرسة محروم خانو آواي سنة والداج ويجاجو أحمر مدرسة حارو قرأي كفرالو بايت بي بتلاي إن دوجاج سنة فز بي خانو زو تزيلمو أزو سا قرآن جاي بي وقتي مقدل يايندا قرآن جاي زوم ألف باء بي ألف باء حرفي ومبورد زو زو أما تاشي فز إفج بي النارا يلي بايتي يي بي موتا أما أمام بالنظام بيلم دكوتا أزوك تزوم أحمر حرف أحمر أمار نيوا حرات حرات مدباج حساباج يلم دوزال إينا دين أمر بيم فقه وتوحيد وعربي زايد زايد ناقص يلم دوزال إينا يي مخن حلبة يي إنك علم بزالاش وناجي هنا لا يزوم خمس بيت حسب نزال أحمراج أبو شاسي وكل دلاغة وأبو طبيق دلاغة ولحدو الناج اندو شاسي وهم دلاغة ولحدو الناج من السبالي ما زقا جبهم أحد سيفق من النار لا بوليس منقص دلاغة بشانس النارنا كل زوم يبي حفظا يبي والدايسن درماسنا وكوبك بك زايا جميعهم ياشا زا شئلهم وفقر مقاد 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 به وقت زي مبلغ لقلو يي مقاداش بحفزايا بي آواجهم حرر يوما كحتاج الزو فقر قار محرز يقلو سا كحت تبلات أحد كحت بلال تقرا كي سم أزيبي كي جمع بلال كتبين تين الزو النارا كرس آج تباي لغا ما موتها النارا يسا أغر آقاجهم يوم مسبابر يقلو بلال مقار زيو أخاي ما بين بين ناشي حساب زيدي لنسا من ناشانا يسا أزغان نسا مدرسة مجنية حلبنا مو كنت بنا جنيانا أهلية مدرسة أهلية أبو ذر أبا ذر أفوجا يليت إزال زكفتي الزين أرتي الزوم مجنية حلبنا بخشة وين أبي ما بايسنا الزو صابو أبا ذر أفوجا جنتيو ما بين زبي أبزع جرين ناشبة مترا أزناريو أبا زكريا حامد الله وترحمنا أبا حاجي ممشاش الله وترحمنا كل زيوم ليته ما أزياش بعجبا إسحاز زيوبا نتراء نارنا أخذوا صحفة نما يي مدرسة وسطنا يي مدرسة بولداسنا وقرقارنا شانا إحايسنا وقرقارنا شانا إحايسنا إحايسنا مدرسة محروم زخانا شو كحتايسنا قيلا كيشب لين بي قيلا كيشب كرئي لين بي يأي نبي من أي نبي توجات سر رزيو وسوء كرؤو لنوا سر رزيو وسوء كتولون بايت بي يجب موت حل يلزاشي فيس بات حسابنا ولو أن أمر زنا ويجي الساقة زو لكن يعني أبتي أمان النار
أباي سناو تهبرنا يسوع أتهبرنا بجي السؤال بحلة خانة باي ما تكابلنا يأستكابلنا بحلة حفانا ما كلا حسناو كل جاي ولد جميل لهم حلفنا شانا كحتاج لهم بجي هون نارو جاي ومدرسة حزنا ريزوسا كحتاج سنا يتهلك زاري نارو لجاش لهم تتأسمهم مدهانا على مسكول ولا كل جرد لزناشم لبك باي ما ديجوننا ميغل امشنا وذاك انا ناچ ما ناچ نارو سمزيو كيكل خلنا نارغر زوك سوزوم اتحاري زد دابلاچو ما ناچ نارو تفركا زاف قيسيو سماش سو كيكل خلنا نارغر ندي امشنا زي كيك زيغل ناچ بدريباشا عز الدين يوسف شيخ يحيى اسماعيل رطبون استاذ يحيى جد بحل إذا دينهم شهيد شهادين ميدان بزموت أنت أخا ييشي ويكزل ذكرنا شيشتيتنا آن عبد الغفور بدري باشا يحيى إسماعيل الزوب هلي لكن فتن بزدجاج الدبلاج بجي عند الدجاج بزوم الناش بز دبل وما فتن بزد كبلاج دائم أروز ما أنت يوسف ملية عبد الواسع بكر زال باش عبد الباقي محمد عبد الرشيد غزالي زالباش انا خب انا عفو شلون يوم كيكا ليبي بجي جبت الزلقاش ما فز بالزلقاش ما يرسخو ممكن سمزي زلكيكا الخياشو خطوك زا خاجه زوسش الناشبع شريك زهانكم الزلقا جمي توج ما الناشم نارنا الناشم يئي ناشنا يئتاي بنار مثل ما هلا بأور وقتي حلفنا شبهنا فز بتسيل زال حالة بنتزالنا وما هلا بأمشنا هدف زوق من النار زوق تبي مدرسة وشيء خلنا لكن هي مجلس تكابل نزكابل مسا قدير سؤال دي جلنا ويجاش بلاي ويجاش كحتاج من ويجاش ديجو مشيت لكن كل في نذل بأمر زي فايزة لجنار وأبوي حاسنا كل في نذل بوا يا داد وا يا نبي إراز مصفوا دكان عشمي مدالك بي أحد فايدان بلا أمر زي زي تفجاش نارو الزو كتا إحاسنا زي خونو كتا من أي نبي نسل تيهونا بايتي كزمان نارينا أخي هي طيب بجي شف شف إلى زخشيم حل لكن شف شف كلا هو كده يا إلى أصلنا وهو يوم أفكوا في ما تكابل نجمة يسا على شيء خام قدير كذينا بزارة نومين أنت يدوا عرفة سا مولود سا مسكيد بيم على تابيم يد تقدرال نشيدة خطبة عرب سنام بيخونال وأحمر سنان بخنار على قدير تسوى من أمام زالاشم أحمر سنان وإنجليز بيسين نارو كي سنان بالمغنزو بي إساعد زيوم يديج ما وآسيننا بلاي من أسيننا تحبرو قراء حشيزم زلاكو بي حلو في النارا أزو سييشيو قدير ريفولوشن زنزو زوم يقني ما يي بحفايا ندي خطبة زنا كي سنان بخنا حلبا وأرم سنان بخنا حلبا نشيد زنام جي سنام و أرم سنام بمهن حلبا ندي احتفال زاش نيو يما بين بحلوف زا خوياشو كدب كلا يرقب قلق وغوا عفوش بما يي ندي قدير يزاش نيو عرف عن نارا يا عرف بي بعد سوء فيرنا هي أمشنا تبزي تشحبا يما عاد سوء الكرام بجي سوء راقاش ديجو أبو شاشم أتايش نلايو دو شاشم أتاين عايش نلايو يي أتاي بي نشيد زنوا لاني خطباي سنة جاي سنة مخ نزو بي بجي عسو قلب سنة كما زي بكاش بجي عسو النارو أول من اللي البكوبا نقرا يقوم النار مع نازو لأول مرة روح سنة زنة بايتي بي مسمع زيو بي يعني فيز بكل زو اسبلات يعني السماء وشي حال إحساس يسا هي تابع عبد الله قادي عبد الله جامع حفا وما أحلاش سمعوه إلى له
هي أمشنا مدرسة متكفسة سمنا كل يومية تحتي آواء استنجلات آواء استنجلات ملة استنجلات هوجي سؤوزة بحسابهم ملة استنجبات ما تحبر تنارا خطو قوزاهو كتا خبه كدلي يي فكر مغاز مغاز سبب بي زتر خب ما ربشاو تو قوزاهو كتا يي حنقل زنب نارما كآن يبيك حتي أمر ينحي جانوا يأما فكر فكر عشتا لكن أخام على إراز لبس ما مدرسة سنب دي جولونا بايت بي شك نار بينا ما من النار أن لمن نام لكن أخا غنى يو حياج أسحلو بي حسحلو بي والداش ومتلي مدوى حفظة وند بو علينا ما سمينك وحلاجي بايو إناج أخاصنا أحد أخات خان تقرى كنئزي يي والداش لحلال انتا وخاصنا كن خان تقرى أزنزي هياج لحلال انتا أحلاج سمو عام كحاتي وأخذو مزقبو لن بايو ما ندين نادي زي ما زقبتي كحات قيستي نوريا عبد الله جامع انتي أزي بيكت لكن كوت كحاتاش موشيش تكحاتاش نارينا ويجاس سبتي قبلو ما زلق آن يوبي ألف با إلم زناراش واتي دوستو بقامل يلوزال كوتا نارينا أزوك عتاج بي أتحاري فتح يديج حلوة زليت دوك زايا شم حلو أزوك عتاج بي لاوا ينفرسيتي بو أزواء شم حلو أزوك عتاج بي اسم البلد كل ذوم إحساس يسمع زالو يقل زال بي يعني يبير نازال بي أحد دكتور سيد نبايو ما زين رساء جيسنان إلم داخ بايا ما أزواء مشتزو أو عبد الرحمن بحر الشيخ أبات بي أزو أدريت إدقال كرا آشوما الزيم غي سكوتا إسات أفكلاتي كدا الألواد بي الزوم تيد ندوة بي إراد يعني لبق باي لبق النسمة إدقيب النار غي إساج عاد زيو يا شو زار أزو يا مجدي جنارا آم بايا بجي حتى الدنيا إسامت بوزالت تايوا قال جاي باش وزارة تايوا سياسة تايغني بجي حتى زال والن خو يرن بجي حتى والن خو لكن يي نقص يتبيك زال مرئي حوجين تابايا كافي تيشين زالو خلقرا يي من انت يي اسو يتبيك زتبيكيو من اللي انت زاغوا ولكن باينا ان يتبر كرد بك ادح خو جيسنا لم دبح القوة إذا كليكت لقوك آخر زاشي إذا ستينا أزو ما بين بي تشجيع يا سالة بجي النارو جيسي عبد الغفور أمشنا كشكشت لي يتخيش هذا المحلق ومسامت لي داي حوازو التاجوت مني مثل النار وحاج إربتي مدنا نخ يسا زين حاج عمر يوسف أبرام وآوزو أبا أحمد يوسف يدي بنارا آوزي ومن أين وطني النار كسا زيو أزياش وزيو لي متي كتب زي شي حل ياشو زنار أينا حروح زيلك وحواز بك الوتو قداش وزنار مجيء النار هو الزحف هاي وما أحلاي سمو الناش نولي زانا انت آن إذا القيزا خطوك آخو هي كوت كرشي وأقدر لنجلما لا يسا أزوزا كل زوم عن مستغ بايت زي قلسا أبا ذكريا حامد وأبا عبد العزيز هاي نسوما ورقة نسوما كتبوه سو محل الناس حنقول له زين يمزح حساب نيم أنت محلك زاتهم النار أنت ولا بالي الناس منو عزوسا بذكر يا أحمد وعبد العزيز حفاي وما ما مزقب بوالو كم مستر ريال استزال أسر ريال استزال بقلة استزال ماكس ما نسيت إلا شيء تبقى كلاس إذا تام نارا يكتب به محلك يعني كل زم تمزقبة أخا إيه ما بين به أخا إناج أزو أبو بازي ناو محطنا ما نارا أبو بازي ناو الفتحنا ما أخا أزو دبي ما تقبل شهر أسر عند سالة بيلة تقبل ما ما أخا ما بين زنبي كل يوليم آن أوك أزاق كاسي بي فضل زو يتكيمت كيكال زال بانتي إلا إن دغزاق أحمد أبدي دايما روز حفايا ما ميلال
أبو عبد الغفور لال إناج مرياج سنبه إناج إيز زلبس ناج حلنا زلبس زلبس هاتش من حلو يا أمشنا جماعة بيكا ما يي محلك زديجة بمن الانتنافة باي لال أبو الله أيو أخم بايتي إيه يز خان اللي ياشم سمزين كي قالوا ما يلقوه جزون وا ما كيش اللي ما التام أو يا مسامع اللي ما التام لكن جاي ولدي أتبتي أحرز بين نتجرجانا نتاش وهذانا يو موك اللي كليك أدلين كله جاي ولدي ميوكي ما أبا حزولة أحر بي اسمة يوش بعدين ده أزوسا حفاقهما الله يقدر أبو تونيا مع شباقهما كعتاش ليهم ديو يا ما إناج بس نارج ما بين بك عتاج نارج رحيلة أحمد أبون كمية بدري آمنة بدري ما أنت فاطمة بحر شيخ ناروس فردوس زال بج أنا أخ بجي أنت يو أفو شنو زال كيك الخاش زال كيك الخياشو كل زال خو عمر خوم زال الله يستخوا أزاز ناخوك حتى جمي chances situ ma hebalim hebalitum hebalitum cinca benarti beruma tik ikliu kuta gizman halin azosa kha astamariya chu taka anna kha mistu sin ta tkhija za al baytija khaz hisab nisa sidis liji sidis tizule shish tizule isahat gannafi shish tizule gannafi shamiz ashin يي مخنا على البايت به تكعلنا بيو اخي اي دي وطننا ما اي اخ من تكعلنا يي سدس كيك لايك لاحد صوم ايام ديو الا استمر يا جميعهم وتما اي دي وطننا او احمد زين يا دي وطننا ما اخ من دز هزر يي شي راي زسات نسا مان راي اعتراض زال حل ياب لزال عمان حل ألا يرأي زال زانسا أحزو مخنى البام بايا يجيزو عفاشما من لي ييز السامة محلك بك أحتاج سنة لي سنجير وا ينفذ أشي مو خبما فايدة أشبو ذا شي موش حلب نبلاي يشي بموال البام بايا ألا يجو خافو زانسا أزو رأيزو متزو خانا بشكور انت أزو رأيزو أوريت حسب النار ألا يسيو أخي مخنى حلب بايا بي تكاحلنا هوجي لي تبزاش نلي خو محريرة يو مسلي النارة يديج محريرة زنبيم نتراك إيسي خير مراخة